الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأولين والآخرين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. كيفية زكاة جمعية الموظفين. بالله سبحانه وتعالى فقد زاري منه رئيس عقوب يميتلو سوج زكاة እንዴት አድርገው ማውጣት አለባቸው የሚል ርዕስ ነው። كيفية زكاة جمعية الموظفين عقوب የሚጥሉ ሰዎች ዘካ እንዴት አድርገው ነው ማውጣት ያለባቸው? ተጨማሪ هل هذه المعاملة جائزة أم غير جائزة؟ عقوب مطال يتشالل ونس አይቻልም በሸሪዓ? እነኚህ ሁለቱን አስመልክቶ በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ እንመለከታለን ማለት ነው። መጀመሪያ ما يسمى بجمعيات القرعة عقوب መጣል የሚባል ነገር እጣ ሰዎች የተለያዩ አባላት ይኖራሉ። في كل نهاية الشهر ورو مترشا لي من جزم يطلع يعني مكونة من مجموعة من الأشخاص كتلاقي سوتش يتوكران مجموعة حيث يقوم كل شخص بدفع مبلغ مالي ثابت شهريا ينالو أبال كأبالات توست ينالو أبال يدفعوا يسأل جنزل مالتنا ثابت هنا قامي بهنا ملك شهريا بار وفي نهاية كل شهر ينالو ورمتشرش عليه تجري القرعة تأيب على أحد أفرادها كأبالات لانجو يبرسل مالتنا فيأخذ مجموعة ما دفعه كل الأفراد كلهم يتواصلون يستطيعون كلهم يتايوت ألبسوا يوسدل مالتنا وهكذا إلى أن يأخذ كل واحد نصيبه منها ينالو يتواكروا أبالات درشاتهم اسكم يوسدوا درس يكتل على مالتنا. هل هذا المبلغ المتحصل عليه زكاة يجنزب زكاة اللبتنا زكاة أو طابوس اندتنو قليه صورة وبتملكتت بعربنا جمعية الموظفين يوتان عقوب مالتنا صوت اسمه مالو مبلغ من المال متساويا كل يهوانا جنزب لا سباسبو ليواتو مالتنا عند نهاية كل شهر ليون يشلال أو كل شهرين بولتو ليون يشلال باندور ليون يشلال بولتو ليون يشلال أو حسب ما يتفقون عليه بم يسمعون بولت لكما بامت ليون يشلال بس عمنت ليون يشلال بقول كم بس كلمة شكر لهم. إيه مجمرة بشرع التكلم زكاة اللبس يلبسهم لملو زوريا هذه المعاملة اشتهرت باسم جمعية الموظفين يبقى العربية حكومة مالتنا وهي محل خلاف بين أهل العلم يكتب على بيتوش يحسب لبنة علته وهي محل خلاف بين أهل العلم مجمرة حلال أيضا لم بملو أهل العلم يكتب على بيتوس جاي حساب لبنة تفطرة وأكثرهم قل بركات علماء على جوازها يتشالال بلوى بركات علماء يتشالال بلوى يتشالال بملو هدن زكاو
እንዴት ነው የሚወጣው የሚለውን እናያለን መጀመሪያ አይቻልም شيء محرم ነው ከተባለ الاموال المحرمه መጀመሪያ حرام የሆኑ ገንዘቦች سواء كانت محرمه لكسبها او لعينها لا زكاه فيها ይሄ ሊታወቅ ይገባል حرام የሆኑ ገንዘቦች ዘካ አለባቸው የለባቸውም የሚለውን በተመለከተ መጀመሪያ محرم لذاته የሆነ ገንዘብ አለ ذاته حرام የሆነ مثل الدخان ሲጋራን ይመስል والخمر አስካሪ መጠጥን ይመስል ذاته ራሱ حرام ይሆናል ተጨማሪ ደግሞ محرم لكسبه ስራ ሲሰራ አንድ ሰው በሐራም መልክ ሊሰራ ይችላል የሚያገኘው ግን ብር ነው ብሩ ዛቱ ሲታይ ሐላል ነው ግን የመጣው ምንድነው ገንዘቡ ሲመጣ من جهة محرمة حرام በሆነ መልክ ነው የመጣው ለምሳሌ ከሪባ مثلا ሪባን ይመስል ብሩ የሚመጣው ሐላል ነው ዛቱ እንደ ኸምር ነጃት حرام አይደለም ብሩ ማለት ነው ግን መንገዱ የመጣበት መንገዱ ግን حرام ነውና أو بيع المحرمات وين حرام የሆነ ነገሮችን ሽጦ ብር መጣ ብሩ ዛቱ حرام አይደለም በሸሪዓ እነኚህ በተመለከተ በጥቅሉ الأموال المحرمة سواء كانت محرمة لكسبها ربا يمثل وين حرام ነገር ሽጦ የሚያገኘው ብር ይመስል أو لعينها ذاتها እንደ ሲጋራ ወይም ደግሞ እንደ ኸምር لا زكاة فيها زكاة የለም ስለዚህ እቁብ حرام ነው ከተባለ ዘካ የለውም ነው ግን ሰዎች ከዚህ ነገር ራሳቸውን ማውጣት አለባቸው ማለት ነው አክثر العلماء በርካታዎቹ ዑለማዎች በሄዱበት ግን ይቻላል ነውና ይቻላል شيء جائز ነው حلال ነው በሚሉት ዘካው እንዴት ማውጣት እንዳለበት በአላህ ፈቃድ ወደፊት እናያለን ማለት ነው سئل الشيخ ابن باز رحمه الله تعالى عن جماعة من المدرسين يقومون في نهاية كل شهر بجمع مبلغ من المال من رواتبهم من رطيقاته أستمعوا تعالوا ورو مترشا لي قلبي سبسوالو كدموزاته ويعطى لشخص معين منهم كما كاكلاته لأن بيسوي يستطيع وفي الشهر الثاني كتاو ورلاي ولتنا ورلاي يعطى لشخص آخر لا سيستطيع وهكذا حتى يأخذ الجميع نصيبهم ያንዳንዱ ድርሻውን እስከሚይዝረት በዚህ መልክ ይካሄዳል ጉዳዩ ማለት ነው وتسمى عند البعض بالجمعية جمعية ولا سيموتها الكثرة ጋር فما حكم الشرع في ذلك የሸሪዓችን ይህን በተመለከተ ምን ያስቀመጠው حكم አለ ነው ጥያቄ ጠይቃቸው فأجاب ابن باز رحمه الله تعالى من ملسو ليس في ذلك بأس ችግር የለውም وهو قرض ብድር ነው ليس فيه اشتراط نفع زائد لأحد ብድር ነው ብድር ሆኖ ያለ ግን አንዱ በሌላኛው ላይ ተጨማሪ ተሰጠኛለህ ብሎ መስፈርት ያስቀመጠው ነገር የለም አንድ ሰው ብድር ሲያበድር ይሄን ያህል ብር አበድርሃለሁ ተጨማሪ ይሄን ያህል ተሰጠኛለህ የሚል ከሆነ ይሄ حرام ነው ይሄ ግን መብለግ ሙዓየን ነው ይሄን ያህል ብር እናዋጣ ብለው ቃል ገብተዋል አንዱ ለአንዱ ጨምሮ የሚሰጠው ነገር የለምና ቀርድ ነው ዝም ብሎ ብድር ነው ያበደረው ተጨማሪ ነገር የለውምና فكر لهم وقد نظر في ذلك مجلس هيئة كبار العلماء مجلس هيئة كبار العلماء قدون أيتوت نبرا إنها فقرر بالأكثرية بركاته بزوانته جواز ذلك يتشال البلو عرقا بطوال مجلس هيئة كبار العلماء قدون أيتوت فقرر بالأكثرية جواز ذلك يتشال البلو وسنوا على البلو الشيخ ابن باز رحمه الله تعالى بذمك ملس الله تعالى لما فيه من المصلحة للجميع بدون مضرة قدات سيسكتل لكلهم عبالات أم يبرجي نقرنا والنعم والله ولي التوفيق بلو بذمك أسك أمته مالتنا ስለዚህ በርካታው ዑለማ ይቻላል ብለዋል ያሉት ለዚህ ነው ማለት ነው حلال ነው ብለዋል በርካታዎቹ ዑለማዎች ዘካውን በተመለከተ እንዴት ነው ዘካቱ ጀምዕየት ሙወظፊን
እቁብ የሚጥሉ ሰዎች ዘካ እንዴት አድርገው ያወጡ أما زكاتها فينبني على معرفة هذه الأسس مجمريا قطعوتين مسألة نجاروش ما وقمت على اللبن طبعا الداخل في هذه الجمعية الجمعية اللي جواسو القوس اللي جواسو لا يخلو من 3 حالات صوص بينات هنيتان نورا أننا أن يكون في أول القائمة مجمريا لاي أو يمدرسوا على عنده ينو الحالة الثانية أن يكون في آخر الجمعية يعقوب زر مجرش على يمدرسوا على الحالة الثالثة أن يكون في وسط الجمعية مكاك الليل يمدرسوا على كصوص أقل المالك مجمر على يمدرسوا على መካከል ላይ የሚደርሰው አለ መጨረሻ ላይ የሚደርሰው አለ እነኚህ ሁሉ አንድ ባንድ በአላህ ፍቃድ እናያቸዋለን ማለት ነው መጀመሪያ መመለከ ንቁደን ተብሉغ نصابا ብር ያለው ሰው ኒሷብ ከሞላ ዘካ የሚወጅበት መጠን ላይ ከደረሰ وحال عليها الحول عند አመት ከሞላው وجب عليه أن يزكيها زكاة موقات قديتها لبت حول يبالو عمت يبالو يبدأ يجمرال من حين بلوغ المال النصاب جنزبو نصاب الميزاقبت لا ينو يمجمرو مالتي عمت بالمجمرو عندي سو يتقطعترو جنزب نصاب الميمولابت የሚሞላበትን ጊዜ ነው አንድ ብለን የምንጀምረው ማለት ነው ኒሳብ ሳይሞላ ዘካ የሚወጅበት መጠን ላይ ሳይሞላ ገንዘብ ካለው ያን የተቆጣጠረበትን ያገኘበትን ቀን አንድ ብለን መቁጠር አንችልም ለምሳሌ በወርቅ ይሁን ከተባለ 85 ግራም ወርቅ የሚገዛ ብር በጁስ ሲቆጣጠር ያን ጊዜ አንድ ብለን እንጀምራለን ከዛ በኋላ በሂጅራ አንድ አመት እንቆጥራለን ማለት ነው ወይም ደግሞ 595 ግራም የሚልክባ ከፊባ 595 ግራም የሚገዛ ካለው አሁንም ያንን ብር ከመለከበት ካገኘበት ጀምረን አንድ እንልና አመት መዝጋት አለበት ማለት ነው የሚጀምረው ኒሷብ ከሞላበት ወቅት ነው ማለት ነው ይሄ አንድ ሊታወቅ ይገባል ሌላኛው من استفاد مالا اثناء الحول አመቱ ውስጥ ሌላ ገንዘብ ያገኘ ሰው ليس ناتجا عن المال الاولي ከመጀመሪያው የመነጨ አይደለም ሌላ በውጭ ራሱን የቻለ ሌላ ገንዘብ አገኘ ማለት ነው ከአያቲህ عن طريق الإرث بمكاكل مثالي بيتسموتو ورث بورث ملك جنزب أغنيا أو الهبة وين بسطوتا ملك أو القرب وين ببدر ملك جنزب أغنيا ملك فإنه يبدأ له حولا جديدا عدس اندادس يجمر اللت ملك اندادس يجمر اللت أو لمثالي مجمريا نصاب يمول لابر رمضان لي عندي بلون جمرنا للنبل አንድ ብሎ ጀምሯል ረመዳን ላይ ኒሳብ የሞላ ብር አገኘ አንድ ሰው ዙልሂጃ ላይ እንበል ዙልሂጃ ላይ ከሸዋልና ከዙልሂጃ በኋላ ዙልሂጃ ላይ ቤተሰብ ሞቶ በውርስ መልክ ገንዘብ አገኘ ወይም በስጦታ መልክ መጣለት ዙልሂጃ ላይ አሁን ወይም ቀርብ በብድር መልክ فإنه يبدأ له حولا جديدا አሁን ዙልሂጃ አንድ ብሎ ይጀምራል ለዚህ አዲሱ ማለት ነው እሱን ምን ከሞላ ኒሳብ ሞቶ ከሆነ አዲስ ይጀምርለት ማለት ነው ወይዘኪህ اذا انتهى حوله ጊዜው ሲደርስ መልሶ ዙልሂጃ ሲመጣ ያውጣለት የረመዳኑ በረመዳን ማለት ረመዳን ሲመጣ ማለት ነው ከፈለገ ደግሞ ወለው አየضمه الى حول ما عنده من مال سابق አለፈው ገንዘቡ ጋር አንድ ላይ አጣምሮ ማውጣት ይችላል حتى يخرج زكاة الجميع في وقت واحد ባንድ ያወጣ ዘንድ ረመዳን ላይ ገና ዙልሂጃ ሳይመጣ ረመዳን ላይ ማውጣት ይችላል ማለት ነው ዙልሂጃውን ማለት ነው
ስለዚህ ምን ይባላል ويكون قد اخرج زكاه المال الثاني የመጀመሪያውን ዙር ሂጅ ላይ የተቆጣጠረውን አወጣ ይባላል ሙቀደመን አስቀድሞ አወጣ ይባላል قبل مرور الحول አመቱ ሳያልፍ ማለት ነው አመት ሳይሞላ وهذا جائز ይሄ በሸሪዓችን ይፈቀዳል ችግር የለውም ነው ችግር የለውም ሌላ ከዚህ ከዕቁብ ጋር ትስስርነት ያለው ነገር من كان له دين على غيره بلا أكل لي إدا يالوسو بلا أكل لي إدا يالوسو وكان مدين معترفا بالدين باذلا له في وقته لمثال عبد الله يمين بارسو عبد الله يمين بارسو زيد يمين بارسو برا بدروتا برو دغمو نصاب يمولان زكاة وجبتها نصاب مسألو مالتو زيد تبدارو معترف نو عموان بالدين إلى أن دالبت يا عبد الله عموان باذل له في وقته بزي جزية ستنيا له قال جوتال بزا وقتم دغمو جزيو سيدرس لمسطت زግጁ ነው ማለት ተበደሩ አካል ማለት ስለዚህ ለዚህ ነው አዩዘኪሁ عند حولان حوله عبد الله ባለ ንብረቱ አመቱ ሲሞላ ዘካ ማውጣት አለበት በኪሱ አይደለም ያለው በአብዱላህ ማለት ነው አብዱላህ አበዳሪ ነው ተበዳሪው ግን አምኗል አልካደም ተጨማሪ ደግሞ ጊዜው ሲደርስ ለመስጠት ዝግጁ ነው ስለዚህ ባለ ንብረቱ ለሰው ሌላ አካል ከሰጠው ገንዘቡ ለዘይድ ከሰጠው ገንዘቡ ላይ ዘካ የማውጣት ግዴታ አለበት አመቱ ሲሞላ ማለት ነው ولو استمر الدين سنوات እዳው ረጅም ጊዜ እንኳን ቢቆይ ለምሳሌ 10 አመት አበድረኝ ልክ 10 አመት ሲሞላው እመልስልሃለሁ ቃል ገብቷል እሺ ተባብለዋል ተበዳሪውም 10 አመት ሲሞላ ለመስጠት ፈቃደኛ አምኗል ልብዳ እንዳለበት ስለዚህ አመቱ በመጣ ቁጥር አብዱላህ ባለ ንብረቱ ለ10 አመት ዘካ ማውጣት አለበት ማለት ነው ማውጣት አለበት ዘካ ስለዚህ እዳ ሌላ ሰው ብራ ያበደረሰው ካለው ንብረቱ ጋራ አንድ ላይ ዘካ ማውጣት አለበት ማለት ነው አመቱ ሲሞላ ጠብቆ ዘካ ማውጣት አለበት ማለት ነው من كان عليه دين ولديه مال لازم أن يزكي ماله عند حولان الحول دون أن يسقط الدين على الراجح من قول العلماء لموت يحسن بنتان له راجحوا معترف بالدين كونه باذل له في وقته بوقت تطبقه يميشته كونه إذا عندبت كامنا زكاة موطات علبت كليلاو نبرتو غا زكاة موطات علبت انجي إداون أوطتو متو يلبتنا ينبت ملكة بناء على ذلك بناء على هذا فالقول في الزكاة جمعية الموظفين كما يلي عندك تأيه هنا المالتنا أقوبل بتملكة مالتنا من استلم المال المجموعة يعني يتسبسبوا البر يتركب وين يدرسوا يتقبل سو اطا يوط على سو عقوب يوط على سو وكان بالغا نصابا يا عقوب نصاب يمولا كونه تسبسبوا مالتنا فإما أن يضيفه إلى حول مال سابق عنده كسوغا يلف ገንዘብ ይኖራል አመቱን እየቆጠረ ከዛ ጋር አብሮ መጨመር ይቻላል وإما أن يستقبل به حولا جديدا وإما راسه يቻላል አመት ሊጀምርለት ይችላል ማለት ነው ثم يزكيه في نهاية هذا الحول አመቱ መጨረሻ ላይ ዘካ ያወጣለታል ማለት ነው ካለፈው ንብረቱ ጋር ሊያቀላቅለው ይችላል እንደ አዲስም መጀመር ይችላል هذا ይሄን የምንለው إذا بقي النصاب إلى نهاية الحول አመቱ መጨረሻ ድረስ የሚቆይ ከሆነ ነው أما لو أنفق مال الجمعية يوم ين بأكوب يدرسون بر وجه كاوتاو حتى ذهب كله معناه حتى ذهب كله ملو أطفى أو نقصه عن النصاب ويمكن نصاب قد قنس فلا زكاة عليه هي زكاة له هي زكاة يلبس
ይሄ ዘካ የለበትም አመት ከሞላው እንጂ ማለት ነው አመት ሳይሞላው ካወጣው ብዙ ጊዜ የሚያደርጉት ይሄ ነው فالغالب أن من يلجأ إلى مثل هذه الجمعية وليعقب تجدو يلي جباسو أنه يستهلكها في بناء البيت بيت لما جنبات يوطو يشلال أو الزواج وإلا تدار أو شراء سيارة مكينة للمجزات أو نحل الليلة غيره فإذا استهلكها كاتفو فإنه لا شيء عليه من النجر يلبس من مال من النجر يلبس وين كتأنسه مجمريا كأقوم يدرسو زكاة وجبتان نصاب موطان ግን ቀነሰው በተለይ ጉዳይ ወጣው የለበት ወይ ሙሉ ሙሉ ተፈው የለበት ማለት ነው مثال من كان لديه مال بلغ نصابا في شهر رمضان نصاب يمول لا የሆነ ገንዘብ አለው ዘካት የሚወጅበት መጠን ማለት ነው في شهر رمضان برمضان ورمان ثم استلم مال الجمعية في شهر شوال أقوى طالت شوال ورلي مالته فإما أن يزكي الجميع في رمضان التالي بكتاوي رمضان دولة موقات يشلال راسو يشال جنزب برمضان النصاب يمولا نبرو شوال يدقمو بكتاوي ورلي أقوى درسه مالتنا كتاوي رمضان في متى في رمضان التالي لكل موقات يشلال وإما أن يزكي كل مال في حوله هذا في رمضان والآخر في شوال أي برمضان يملكون قد رمضان سمعت ذكرت على شوال لا يدرسون لما بعقوب الكلمات على شوال لا بكت أيوة يا وتعالى مرة لازم ملك كلام رمضان لا يكون الموضوع كلام وابن مو راسون شلو يرم برمضان يعجنون برمضان شوال لا يعجنون شوال ما بدهم يشلال مالتنا بور يمدرسوا عقوبه إذا كانت قسط الجمعية إيه مهم منه بور يمدرسبت مالتنا يوصلوت يهنها البر بلو بور الناس قمتوت إذا كان قسط الجمعية الشهري يبلغ نصابا نصاب يمي ولا كهونا أو كان عنده مال آخر ويم إلى جنزب عنده غير مال الجمعية كعقوب وجه هنا إلى جنزب عنده يكمل النصاب نصامه عندي ولا ينادرج مال أهون بور يميتلو نصاب كمولا زكاة يمي وجبت متنو يميدرس بر بور يطلع مرة عندي سو وين دقمو ليلة جنزب عنده غير مال الجمعية كعقوب وجه ليلة نصابه عندي ولا ينادرج مالتنا ثم مضى عام هجري على البدء في الجمعية جمعية عقوبة وسط مقبات يجمروا بس عامت مولا مالتنا لبس عليه مجموع ما دفعه زيد يبالسو بور يميساتو مالتنا يسو أن مجموعة ما دفعه زيد يبالسو يساتو مثلا 20,000 هاشرون نبال ولم يستلم الجمعية بعد عقوب اسكاون قالوا طالتهم ما تكبرن قال يسته له هاشي درسان النبال فإنه يلزمه زكاة هذا المبلغ يزيد هاشي زكاة قدته يهون البدن لأنه في حكم الدين على إخوانه المشاركين معه عبروا لاሉት አባላት እንዳበደራቸው ነውና የ20,000 ዘካ ማውጣት አለበት እንግባው በወር የሚወጣው ኒሳው የሚሞላ ከሆነ እያንዳንዱ አሁን አመት ሲመጣ ማውጣት አለበት ማለት ነው ለምን ኒሳው ስለሞላ ማለት ነው ምክንያቱም በዳ መልክ ነውና ያለው እነሱ ጋር ቅርብ ብድር ነውና በዳ መልክ ነውና አይቀርም ስለሚያገኘው አይቀርምና እያንዳንዱ በየወሩ ማለት ጠብቆ አመቱ ሲመጣ ማውጣት አለበት ማለት ነው ለምሳሌ በረመዳን ከሆነ የጀመረው በረመዳን 20 ምሳሌ ጥሎ ከሆነ እንበል
ረመዳን አሁንም ሸዋል ላይ 20 ሺህ ይጥላል ሀብታም ሆኖ ማለት ነው ቀጣዩ ዙልቂዳም ላይ 20 ሺህ ይጥላል ሀከዛ ረመዳን ሲመጣ ለጀመረበት 20 ሺህ ያወጣል ማለት ነው ሸዋልን ሲመጣ እንደዚህ ያወጣል ዙልቂዳም ሲመጣ ያወጣል እነዚህን ዘካ ያወጣል ማለት ነው አስቀድሞ ለሁሉም ካወጣ ጥሩ ረመዳን ሲመጣ ለቀጣዮቹ ወራቶች አስቀድሞ የሚያወጣው ከሆነ ጥሩ ችግር የለውም እኛ መጀመሪያ ላይ በወር የሚጥለው ኒሳብ ከሞላ ወይም በውጭ ገንዘብ ኑሮት የሚሞላው ከሆነ ያውጣ ነው ወይም ደግሞ በአጠቃላይ የሰጠው ለምሳሌ ረመዳን ላይ እንበል 1000 በኢትዮጵያ ብር ጣለ እንበል ሸዋል ላይ 1000 ዙልቂዕዳ ላይ 1000 ዙልሒጃ ላይ 1000 ሙሐረም 1000 አደረገና 5000 ሆነ ይሄ 5000 ኒሳብ ሞላ እንበል መጅሙዑ ማለት መጅሙዑ ما دفعه በ5 ወር የሰጠው ሞላ ማለት ነው በዳ መልክ የሚያስረክበው ማለት ነው ገና ለሚስከን الجمعيه ቁቡ አልደረሰውም ግን እሱ ማለት ነው አልደረሰውም بعد ኢላን አልደረሰውም ማለት ነው ስለዚህ ይሄ አሁን በ5 ወር የሰጠው ዘካ ሞላ መጅሙዑ ማለት ነው ከዚህ ኒሳብ ስለሞላ ለ5 ወር የጠለው ኒሳብ ስለሞላ ከዚህ ወቅት አንድ ብሎ መጀመር አለበት ዘካ ለማውጣት ማለት ነው ለምን ኒሳብ የሚሞላ ገንዘብ አገኘና ሰብስቧልና ማለት ነው በዳ መልክ ቢሆንም ሰብስቧልና ከሙሐረም ላይ ሙሐረም አንድ ብሎ ይጀምራል ማለት ነው ለምን ረመዳን ጥሏል ሸዋል ጥሏል ዙልቂዕዳ ጥሏል ዙልሒጃ ጥሏል ሙሐረም ጥሏል ይሄ 5 ወር ኒሳብ ሞላ ኢዳፍ ቢሆንም ማለት ነው በዚህን አንድ ብሎ መጀመር አለበት ማለት ነው لمن لأنه في حكم الدين على إخوان المشاركين معه إيه نو وإذا كان القسط يمدر ثبت لا يبلغ نصابا نصاب يما يمولا كهونه زكة كهونه وليس عندهم مال آخر لا جنزب كلا لو يكمل نصاب يمولا بتي ولا لا جنزب كلا لو فإن حول الزكاة يزكوا عمل في مجمره يبدأ يجمره حين يكون ما دفعه بلغ نصابا قدم لنا له مالته መጀመሪያ በወር የሚደርስበት ኒሳብ የማይሞላ ከሆነ አንድ ላይ ተሰባስቦ እሱ የሰጠው ያወጣዎች ኒሳብ መሙላት የሚጀምርበት በሁለቱም ወር ሊሆን ይችላል የሚሞላው በ3ም በ4ም በ5ም በ6ም በ7ም እንደ መጠኑ የሚያወጡት ማለት እንደ ብዛቱና እንደ መቀነሱ ብሩ ማለት ነው ብቻ እሱ የሰጠው ሁሉ ዘካ አንድ ላይ ተሰባስቦ ዘካ ማውጣት ግዴታ የሚሆንበት ኒሳብ ላይ ከጀመረበት ይጀምራል እዚህ ጀምዕያ ውስጥ የሚገቡ ሰዎች እቁቡ ላይ አባላት የሚሆኑ ሰዎች الحل الاولى ሶስት አይነት አቋም አላቸው ብለናል የመጀመሪያው አየኩነ في اول القائمه መጀመሪያው ላይ ከሆነ መጀመሪያ እጣን ይወጣለት ከሆነ يعني ياخذ الجمعيه في اول القائمه فهذا لا زكاه عليه زكاه የለበትም ለምሳሌ ረመዳን ላይ 12 ሰዎች ሆነው ጀመሩ 12 አባላት ያሉት የእቁብ ስነ ስርዓት ተጀመረ ማለት ነው መጀመሪያው ረመዳን ላይ ነውና ረመዳን ላይ እሱ ደረሰው አንድ ሰው ዘካ የለበትም ለምን إلا إذا ترك هذه الدراهم أنهم أهون مجمرة أقبل يدرسون جنزب بيتوونجي حتى حال عليها الحول عملت اسكم يزورون من سورة رمضان اسكمت أمرتنا فلو فرضنا من ابن نفس المثالي محمد بن بارسو هو الأول يمجمره محمد بن بارسو نبل ثم أخذ هذه الدراهم يتسبسبون بر يازل وتركها توات عنده السوداء حتى حال عليها الحول عملت اسكم يزقدرت فنقول يجب عليه أن يخرج الزكاة عند حولان الحول عملت سيمولا زكاة أنه من سورة رمضان سمعت أمرتنا لكن لو استهلكها بيعطفوا وهذا هو الغالب بزوج أقوبوا سمي جابوا سموت أقوبوا يميتوا سموت أقوبوا سيجرتاتهم ولا ما يعطفوتان غالبوا هنا بزوج من درجة هنا بيت جذاب بتال وين يجواب بتال وين مريت جذاب بتال وين لين يجي علمي وطال لتناجي نجار بتال فإذا استهلكها كاطفوا فإنه لا شيء عليه ودو من يتقبل كاطفوا عمت سايم ولو كاطفوا شكر يلبس قولوا لهم يطفوا ግማሹን ያጥፋው ብቻ ሙሉውን ማጥፋው ግማሹን ማጥፋው ከኒሳቡ ከቀነሰ የለበት ከኒሳቡ ከቀነሰ የለበት ግን ከኒሳቡ ሳይቀንስ አመት ከዘጋ አለበት ነው
الحالة الثانية الحالة الثانية ولتنو أن يكون في آخر الجمعية مالتم أقبور مجرشة لي كهنا مجرشة لي كهنا لمثالي يهيثو بعد تمام الحول كهنا عمد كمولوا بها كهنا أقبوا يدرسوا بحيث يكون عددهم 12 قطراتهم مثالي 12 أبالات ناتو 12 أبالات ያሉት እቁብ ውስጥ ነው ያሉትና ሰዎቹ 12 ናቸው መጨረሻ 12ኛው ወር ላይ ጀመረው ማለት ደረሰው ማለት ነው فهذا يجب عليه ይሄ ግዴታ ይሆንበታል መጀመሪያ ላይ ስለሆነ ግዴታ ይሆንበታል እንዴት ብሩ እንደተቀበለው ግዴታ ይሆን ለምን አመት አልሞላውምና ገና አንድ ስላለ ማለት ነው ይሄ ግን 12 ወር አስቆጥሮ ነውና የደረሰው አመት ስለሞላው فهذا يجب عليه أن يخرج يوطى جدته هون بتان أن يخرج عن الشهر الأول الذي دفعه يجب عليه أن يخرج عن الشهر الأول الذي دفعه مجمرا لستو يوطى جدته لبك لمثال رمضان لي نو يست يوطى سبلنا يمجمرا نصاب የሚሞላ ስለሆነ ያስቀመጠው ብር አሁን አመት ስለዘጋ ብሩ ሲመጣ ዘካይ ማውጣት ግዴታ አለበት ማለት ነው ለማን አንሸር አውል ለመጀመሪያው ወር ማለት ነው الذي دفعه የሰጠው ለሆነው እሱ ራሱ መጀመሪያ እቁቡ ሲገባ ማለት ነው ለምሳሌ ጀምዕያው ሲጀመር ኒሷብ በሚሞላ ብር ከሆነ ከዛ ኒሷብ ከሞላው ብሩ ማውጣት አለበት ማለት ነው ጀምዕያውን ሲቀበል ምን اذا قبض الجمعيه بعد 12 شهرا كثرت ور በኋላ ከተቀበለ ማለት ነው ثم بعد ذلك ከዛ በኋላ ለመጀመሪያው ወር ካወጣለት በኋላ ይስተህለከها ካጠፋው فلا شيء عليه የለበት ለምን ገና አመት አልሞላውም እና አሁን የተቀበለው ማለት ነው ግን መጀመሪያ እሱ የሰጠው አመት ስለሞላው ነው አሁን ዘካው ጣይ ተባለው ማለት ነው ግልጽ ነው ቀጣዩ ግን በሸዋል ያወጣው ወይም በዙል ቂዕዳ የሚያወጣው ገና በረመዳን ሁለተኛው አመት ላይ በረመዳን ማነው ሁለተኛው አመት ሲመጣ ማና አመት ሲሞላው ለረመዳኑ አወጣ ከዛ ቀጥሎ ለሸዋል ለዙል ቂዕዳ ገንዘቡ ካለ አሁንም ማውጣልን ነው ግን ካጠፋው ግን لا شيء عليه لكن ان بقيت عنده ከሱጋ ቀጣይነት ካለው ከቆየ ንብረቱን ካላጠፋው اخرج عن زكاه الشهر الثاني ለሁለተኛው ማውጣት አለበት ለሸዋል ማለት ነው لان الشهر الثاني ايضا حال عليه الحول سوغا ገንዘቡ እያለ ሳይቀንሰው አሁንም አመት ስለሞላ ማለት ነው فاذا مر عليه شهر اخر አሁን ለኛው ወር ሲመጣ ذل قعدان በምሳሌ اخرج عن زكاه الشهر الثالث ሶስተኛው ወር وهكذا ለذو الحجه لمحرم ለصفر እያለ ይቀጥላል ማለት ነው ብሩ እስካለ ድረስ እስካላጠፋው ድረስ ማለት ነው ከኒሷብ እስካልቀነሰ እስካላጠፋው ድረስ በዚህ መልኩ ይቀጥላል እንግዲህ የመጀመሪያው ወር ካለፈ በኋላ ለቀጣዩ أخرج عن زكاة الشهر الثاني لولتنيو يوطن وإذا مر الشهر الثاني ولتنيو كلف دقمو أخرج عن زكاة الشهر الثاني وهكذا يكتلان إيه نشر رشالي لدرسوا سوى مالتنا الحدث الثالث الثاني أن يكون في وسط الجمعية وسط الجمعية كونس متى كلا يكون عقوبه يوطلت متى كلا يكونس كما لو كان ترتيبه السابعة لمثال 7 يورين 12 ናቸው እሱ ግን 7 درجة لنا يا جماعة سبعتنا ዙር ላይ ያለው ማለት ነው وقبض هذه الجمعية يبقون تقبل فهذا لا شيء عليه من نقل اللبتم إذا استهلكها كأطفوا مالك سبعتنا ورا درسوا لمثالي أطفوا من نقل اللبتم لما جمعوا أوطان دانلو أمثال ملا إدانونا يو ودوشي جا ياسكملكو إدانو موقع اللبة أنلو جنا يقرأون أمستور يقرأون أطفوا زكاة اللبتم لكن لو بقيت عنده يجي سبعتنا والله أبو درسونا تتمت السجاع قد كلمنا حتى مضى حول من الشهر الذي دفعه لجمريا رمضان ما يستوب لنا يا يستبت عامة ولا رمضان ما تعملتنا يعني الآن مضى 7 أشهر 7 على الأقل سيتقبل مالتنا فإذا مضى 5 أشهر أمستر عدل مالتنا تجمعي والدراهم عنده بالرؤوس جاية أخرج عن الشهر الأول عامة ولا لما جمر وري أوطان فإذا مضى 6 أشهر
አሁንም ሲያልፍ ማለት ነው ستة أشهر سدس ورسالة أخرج عن الشهر الثاني كولتنا ويوضع انتبهوا أو سباتنا ورلاي እቁቡ ደርሶታል ኒሳብ ይሞላል طيب አመት ሞላው ብሩ ያለ ማለት ነው ለመጀመሪያ ጊዜ እቁቡ ሲወጣ ለሰጠው ያውጣ ያለ ነው يعني አሁን ከሰባት ወር በኋላ ስንት ወር አለፈ ማለት ነው 5 ወር ሲያልፍ ማለት ነው 5 ወር ሲያልፍ ለመጀመሪያው ያውጣ ነው ለምን አመት ስለዘጋ ማለት ነው እቁቡ ሳይቀበል 7 ወር አሳልፏል ከተቀበለ በኋላ 5 ወር መጀመሪያ ሲጀምር የሰጠበት ቀን አመቱ ሞላ ማለት ነው አሁን ደግሞ ብሩን ከተቀበለ በኋላ ለሁለተኛው ወር ለማውጣት ስንት ወር እንጠብቃለን 6 ወር ማለት ነው 6 ወር ሲሞላው ደግሞ ማን መጣ ማለት ነው ሸዋል ላይ ያወጣው አመት ዘጋ ማለት ነው ሸዋል ላይ ያወጣው የሰጠው አመት ሞላው አሁንም ያውጣ ማለት ነው በዚህ መልኩ አሁንም 7 ወር ሲሞላ ቀጣዩ ሶስተኛ ወር ላይ ያወጣው አሁንም አመት ዘጋ በዚህ መልኩ መቀጠል አለበት ማለት ነው ማን ወሰጥ ላይ ያለ ሰው በዚህ መልኩ የእቁብ ገንዘብ በተመለከተ ዘካ ይወጣለታል ማለት ነው እዚህ ጋር አንድ የምናየው ነገር አለ እሱም ምንድነው أموال الصناديق الخيرية بسوت ملكم سر على مسرات የሚሰበሰባቸው ዋቸው ብሮች አሉ እነኚህ ዘካ አለባቸው የለባቸውም በሚል ለምሳሌ ብር የሚያሰባስቡት يجمعون أموالا لمساعدة المحتاجين አደጋ ላይ ለወደቁ ሰዎች ለተቸገሩ ሰዎች ለመርዳት ሰዎች አንድ ላይ ብር ያሰባስባሉ ወኢቅራዝ ما يحتاج الى قرض ብድር የሚያስፈልገውን ሰው ብድር ለማበደር በራሳቸው ጊዜ ብር አንድ ላይ ያሰባስባሉ ይሄ ደግሞ መብለግ ከቢር ትልቅ ገንዘብ ነው ካፒታሉ በጣም ብዛት አለው ኒሳብ ይሞላ ነው فهل تجب فيه الزكاة زكاة يوجبتها لا أي وجبتهم يميل تياكي يميل السنة አለ ሰዎች በማህበር እየተደራጁ በማህበር ከሸሪዓ ጋር በማይጋጭ መልክ ከሸሪዓ ጋር በማይጋጭ መልክ نعم حلال በሆነ መልክ አንድ ላይ ብር ያሰባስባሉ ምን ለሙሳዓደት المحتاجين የተቸገሩ ሰዎችን ለመርዳት ብለው ወይም ደግሞ ብድር የሚያስፈልገውን አካል ለማበደር ብለው አንድ ላይ ብር በወር እየሰበሰቡ ያጠራቅማሉ መብለጉ ከቢር ነው ብዙ ነው ይሄን በተመለከተ ዘካ አለበት የለበትም غرضاቸው መጀመሪያ غرضاቸው ዓላማቸው ከኢስላም ጋር የሚጋጭ አይደለም እነሱ ድሆችን ለመርዳት ወይም መበደር ያለበትን አካል ለማበደር ወይም ደግሞ የተናዩ ክስተቶች ይከሰታሉ ለምሳሌ መኪና አደጋ የደረሰበት በህይወቱ ላይ ችግር የተፈጠረበት የእሳት ቃጠሎች ሊሆን ይችላል ንብረቱ ወደመበት ብቻ ራሳቸው أو مساعدتهم فيما ينوبهم من حوادث وغيرها እርስ በርሳቸው ላይ የሚከሰት ነገር ለመሸፈን ባንዱ ላይ የሆነ ክስተት ሲከሰት ለዛ አንስቶ ለመስጠት ሊሆን ይችላል እንዴት ነው ለሚለው ይሄ በተመለከተ لا تجب فيه الزكاة በእንደሃለ በዚህ መንገድ የተሰበሰበ ንብረት ዘካ የለበትም لأنه مال غير مملوك لمعين ምክንያት ባለቤት የለውም ይሄ ንብረት ባለቤት የለውም لأنه مال غير مملوك لمعين ባለቤት የለውም ይሄ ንብረትና فهو كالأموال الموقوفة لك عند وقف ንብረት ነው ማለት ነው ወቅፍ የሆነ ንብረት ዘካ እንደሌለው ሁሉ ባለቤት ስለሌለው ሙዓየን የሆነ ባለቤት ስለሌለው እነኚህም ገንዘቦች እንደዛው ተመሳሳዮች ናቸው لا تجب فيها الزكاة زكاة አይወጅበትም ነው ولما اللجنة الدائمة للإفتاء ተጠይቀው በዚህ ዙሪያ ማለት ነው የተወሰኑ ብሔሮች አሉ
ብር ያሰባስባሉ ይሄም ደግሞ እዛች ብሔር ላይ የተናየ ችግር ሲከሰት ደም ሊሆን ይችላል ሰው እርስ በርሱ ሊገዳደል ይችላል አንዱ ሊፈነክተው ይችላል ብቻ በሆነ ኬዝ ገንዘብ የሚያሰባስቡ ብሔሮች አሉ ያን ብሩን ደግሞ እስላማዊ በሆነ መልክ በንግድ መልክ ያንቀሳቀሱታል አሁንም ያ ሪልፉ ትርፉም እዛው መልሶ ነው መጀመሪያ ብሩን ሻዋጡ አላማላቸው እዛ ነው የሚመለሰው ወሪልፉና ትጁ አዒዱ ለደም አይባ ለምሳሌ ለደም ከሆነ ሰዎች ሲገዳደሉ ወይም ሲፈነካከቱ የሚሰጥ ብለው ከሆነ ሪልፉም ትርፉም እዛው ነው የሚመለሰው ይሄ ዘካ ይወጅበታል አይወጅበትም ተብሎ ሲጠየቁ ወይም ደግሞ በንግድ ዓለም ባናንቀሳቀሰው ዝም ብሎ የሚቀመጥ ከሆነ ዘካ ይወጅበታል አይወጅበትም ሲሏቸው መልሰቱ ምናሉ إذا كان الواقع كما ذكر يتكسته እናንተ አሁን እንደምትሉት ከሆነ فلا زكاة في المال المذكور አሁን በተከሳቹት ገንዘብ ላይ ዘካ የለውም ማለት ለምን لحكمه في حكم لكونه في حكم الوقف لك እንደ ወቅፍ ስለሆነ ዘካ የለበትም ማለት سواء كان مجمدا أو في تجارة تدار مجمد የሚሆን የማይንቀሳቀስ ሒሳቡ የማይንቀሳቀስ ማለት ነው ወይም በንግድ መልክ ማንቀሳቀስ ይችላል ሁለቱም ያው ነው ولا يجوز أن تدفع فيه زكاة كسوء መስጠት አይቻልም ማለት لمن لكونه ليس مخصصا للفقراء لفقراء يتقدم إليهم ولا غيرهم من مصارف الزكاة نعم لما نم يتقدم إليهم لديوش بيستقع تبعلم بالشعر النسو لرغاتي يهونا كسة باتو يعني نقر مقافة بات نو إياه سوا يالوت مالتنا سلذلك بندها الملك يتسمع السبو زكاة يلبتن سلو ملس ملسوال فتو اللجنة الدائمة مالتنا وقال الشيخ ابن عثيمين رحمه الله تعالى ابن عثيمين رحمه الله تعالى عند قرية اللج راس مثال جمعية اللاتو يتبرع أهلها باشتراك شهري لها الذات قرية علي حجر علي كتم علي يمين ورسوج اشتراك አድርገው ተስማምተው በወር ገቢ አላቸው በራሳቸው በፍቃደኝነት ማለት ነው ያን ገንዘቡን ምንድነው የሚያደርጉት للإعانة على الحوادث والديات وإقراض من يحتاج إلى الزواج የሆነ ክስተት አደጋ የመኪና አደጋ ሊሆን ይችላል የተለያየ ነገር የተከሰተበት ሰው ለመርዳት ወይም ዲያ ሊሆን ይችላል ሰው የገደለ ሰው የተለያየ ነገር ማለት ነው አስፈላጊ ችግር ያለበት ሰው መርዳት ምሳሌ ትዳር ለፈለገ ሰው መርዳት ምሳሌ በብድር መልክ ማለት በብድር መልክ ይሰጡታል በዚህ መልክ ብር ያሰባስባሉ ይሄ ዘካ አለ ወይ ሲባሉ ምን አሉ أموال هذا الصندوق ليس فيها زكاة زكاة يلبتن بلونه ابن عثيمين رحمه الله تعالى بل تملست مالا لمن لأنها خارجة عن ملك المشتركين فليس لها مالك معين ما توسوش كونه مثالي جروب ولا يلبت ما توسوش كونه إيه جنزب بالبيت له ገንዘቡ ባለቤት ነው ሙአየን ሆነ የገሌ ንብረት ነው ተብሎ እገሌ እንደፈለገም ማንቀሳቀስ አይችልምና ማለት ነው ሙሽተረክ ነው የመቶዎቹ አባላት ሁሉ ንብረት ነው ማለት ነው ولا زكاة فيما ليس له مالك معين በለለበት ነገር ላይ ደግሞ ዘካ የለም ዘካ የሚወጅበው ማሊኩ ባለቤቱ እገሌ ተብሎ የገሌ ንብረት ነው የሚባል ሲሆን እንጂ ሙሽተረክ ከሆነ ባለቤት የሌለው ገንዘብ ዘካ የለም የቃይዳ ነው ولا زكاة له ابن عثيمين رحمه الله تعالى فيما ليس له مالك معين እንደውም ምሳሌ በግሩፕ ላይ የሚሰበሰብ ብር ምሳሌ በግሩፕ ላይ የሚሰበሰብ ብር ማለት ነው ለአንድ አካል ከሆነ ዛቶ ጋር ከደረሰ በኋላ ሌላ ጉዳይ ነው በጁ ካደረ ከተቆጣጠረው በኋላ አሁን ባለቤቱ አንድ ሆነ ማለት ነው ሌላ ጉዳይ ነው ግን ለተለያየ ነገር ለመርዳት ከሆነ መስጊዶችን ለመገንባት ሊሆን ይችላል ዱዓቶችን ለመርዳት ሊሆን ይችላል የተቸገሩ ሰዎችን ለመርዳት ሊሆን ይችላል ለተለያየ ነገር የሚሰበሰበው ብር ባለቤት የለውምና ዘካ የለውም ነው ولا زكاة فيما ليس له مالك معين انتهى من مجموع فتاوى ابن عثيمين رحمه الله تعالى هذا والله أعلم صلى الله وسلم على نبينا محمد